توں کڈھ کہیں سوکھی جان دے ذمے لا، یا بھوئیں تے آن اسمان اپݨے، یا انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوندے، ارمان، ارمان دے کم آوے۔ بستی لشاری دا کم تھیندا پئے بھرا بھر۔ اچھا، ݙسیں سئیں۔ ݙو مستری، 18 مزدور۔ اچھا۔ اتھاں اگر بندے غریب رہندے، غریب بندے رہندے، اتھاں اگر مزدوری دا ہک ٻیا ٹھیکہ۔ اچھا، مستری ݙو ہن۔ مستری چوکن سئیں۔ ݙو مستری۔ 18 مزدور۔ 18۔ 24؟ 24 مزدور۔ توں کڈھ کہیں سوکھی جان دے ذمے لا، یا بھوئیں تے آن اسمان اپݨے، یا بھوئیں اسمان دے ذمے لا۔ یا سیت ودھا ساݙے پیر چمے، یا کہیں ارمان دے ذمے لا۔ یا طارق سکھ دی زندگی ݙے، یا کہیں غستان دے ذمے لا۔ انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوندے، ارمان، ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اتے، جیڑھی جان جہان دے کم آوے۔ میݙے اکھیاں دے پردے وچ سمندر دے سکوں وسدن، سمندر دے سکوں وسدن۔ میݙے جذبات ساوݨ ہن، وساوݨ لوک نہیں ݙیندے۔ میݙے جذبات ساوݨ ہن، وساوݨ لوک نہیں ݙیندے۔ تیݙی دھرتی اتے یا رب الاوݨ لوک نہیں ݙیندے۔ محبت ہک سنیہا ہے، پچاوݨ لوک نہیں ݙیندے۔ اکھیں سکدن تیݙی بھال کیتے، اکھیں وچ میں رہساں تابعدار تیݙی، میݙا سئیاں کر سرداری ول۔ میکوں کہیں دولت دی لوڑ نوی، ہک توں جاوید لشاری ول۔ شبیر خان، تساں حال ݙسو، کم اوکھا ہے یا؟ کیویں کم؟ ٹھڈا مٹھا ہے۔ ہاں سئیں، تساں ٹھیکیدار بݨے ٻیٹھو، کیویں حال ہے؟ ہاں؟ اچھا، چوکھے بچا کے۔ نگرانی ہے ساری، عرفان بھائی۔ زیر نگرانی ہے؟ جی ہاں، زیر نگرانی ہے۔ اچھا۔ مزدوریں دا ٹکر پاݨی سنبھالݨے، مزدوریں نوں پچھݨے کشے ضرورت انہیں کوں۔ اچھا۔ کوئی مزدور زخمی تھی ویندے، ٹھیک ہے۔ دوا گھنݨا پوندے، کہیں دی طبیعت خراب تھی ویندی ہے۔ ٹھیک ہے۔ زیر نگرانی ہے بس۔ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ عرفان بھائی۔